ايثماثي سماثين ويقضى عندي توالين. السلام عليكم ورحمة الله. الزلف الأول مرحبا سيسوون ارتزراتنا الأوراس تيفي ذي الثاذية تبوساقين غاد نغانا في الأخبار ديوسان دي أغميسنا الوطن أمي تزرام الأخبار قين هضر ندطاس فلاس يعني وقاذ يعنان يعني أساسين تمورث الجزائر أساسين تمورث الجزائر أمي الأخبار قد يقارب اللي ثفا شولت نقايد صالح خشمن يعني ذي خيران لي دوسي الفساد ذي الفساد ذا مقران يهضرد الوطن على كل حال اف عدل وكذب مدين وكذا كذا ذراو نلقايد صالح ادنغال افتذي انت في الفساد كي خاصه كانت طاس الا اداريين قارند باللي لقايد صالح يكشم ولاد نتا ذي الفساد مقران وكذا ثواشول ثينس ولكن مي قلا انت افقاشوش الحكم ولاش يعني وين يقلقن الراويس افشين يخدمن اي غير يعني الوطن يبويد يهضرد في الفساد كي ثوره ماشي مقبل وكان يعني كيف كان القرار كي وكيف كان الخبراء كي الوطن باش تيد السفغن امين زرادي ثايرايا كي يتوقف مقارن لا لوت كلانيك يروي كاذ يقلانا في تقاشوشت العسكر لو قاعد يقارن باللي وغالنس القوه وقاعد يقلانا وكذ توفيق مقبل ونهني راي مازمر دنيني يقطفن يعني النار وقاعد يتدبرن دي ثمورثنا ثوره ولكن مازال كدوده جزائري راد يقارن باللي خاصه كنا نتوالي الفساد راد يتسوغال القوة أين يعنان وقاعد يسماني منسن النوفمبريين الباديسيين غادي يقارب اللي وثي كذا كي تسيكركاس وثي كذا كي ذا منوغ نتربع في كذا كي ماشي يعني الشين غادي يسفنن باللي العادة لنا في الصفا باللي تاخذ مثلنا في الصفا غادي نسيين يعني غادي نفهم ذا شيء ضرون اي غير يدي فاغ الارتيكل كي ثوره وكذين فيوني نعرض ساكي ادف كنت مغلين سن على حسب امكره تولين يعني الحاله دي ثمورثنا اتصل دي قارن ماشي الحاله اكس فرحا خاصه كان اداريا اظفرحا باللي ويقاد في السذن ويقاد يعني كيل سون كي اون ابيزي دو لور بوفوار اسو حاسبن ولكن اسك ثغذا مثلنا في الصفا ذوي قاعد يقيد يسقسيين تي قاعد يقيد هذه انت بوساكي الفرحه مقراني قالني كي نغمس نور الدين بروفيسور نور الدين اوسط لا قداش دي السرثيث ديون اسلمان نتسد داويث سي نور الدين اوسط عسلامه ينك ازل فلاك كيس المربيان صار الزول فلاك. السلام عليكم مره او كيت ويكاتي تسفريجان او راستيديا مرحبا يسون يعطيك الصحة سي نور الدين. وذ يلين دي تدويل كذا إذا غنسا كيماس مصطفى معزوزي ذا نغماس ولا أنت أدي في كتاموري نسم كلا يتولي الحالة كي أتيلي كذا نبي لا إسماعيل تمستنف ديوني قد شن قلنا إذا فن بومذان ميليتون بوليتيك ولا نتاث وكذا مثلا فتحتي توش ذا نغمات ذي السرثيث هذيك شميكي الناس في فرنسا مس نور الدين أوسط هذا في دوغ تدويل تاكي كذيك يعني الخبراء قد يسوفاغ الجورنال الوطن غميسنا الوطن التصي جاريين يعني سي الجهه وهمنا مك الجورنال كي يعني الاغمسه كي الى اوزي يسوف غد يعني الخبراء ماكين الخبراء دي قرن باللي توا شولث نقايد صالح يعني كشمن دي الفساد ام قران يزم الحل ثوره تغذم يعني اتحرك الفابوجي باش يعني لي بورسويف اون جوستيس اداريين زران الشياقي ولكن اي غر الوطن الى وزي يسوف غد يعني الارتيكل كي خاصه كان زرادي ثبورثنا باللي يعني ثغمسه الاعلام وزميره راه يسوف على الخبراء ماكي لو كان ينا بايتي انستروي ابسوليومون اول ثنيتي انا صار ثغمسه الجزائر نعلميت ثاني عداد غرس الشهريه إميا العربي والنوغير إغلان اكتويلمون البي دي جي لاناب الديريكتور جينيرال لاناب ميدي السفار ينثيدري مناكيني مقارنة سالالاف لمليارا سالالاف مليارا يفكا الدولة يفكا الأذابو يفكا إثغامسينا كينيا الجراننا كينيا الوطن نعلم كزيك ماشي قوسا كينيا وإذا كيسنان
لا بريس الجيريان علمن باللي إما يهضر الوطن ارمي يسفكان لوردر ارمي يسفكان الاذن الناس هضرت مالت ولا سنغرس 15 يوميا تكيتيكل تيس ثلاثه تاكيني ابريد كي غاساكيني لو 31 شهر اوت تاكي ارتيكل تيس ثلاثه 15 يوم يمير الجورنال الوطن يسوفغد لا يونينس في العسكر ثمن زوث دقار ميلا يمسخ لبسان العسكر اسكو ليماج et la tenue militaire est ternie تسناث يمد يقار اسكو العسكر ثاني est en train de faire sa mue ميلا ثاني تبديل افريد كينيا السكينيا لا تهضرن في لا فورتون لي زونفون دو قايد صالح à l'ombre du général à l'ombre du général le titre يسعى القيمه ثم قرات à l'ombre du général يعني لانه قاعد يدينا سي نور الدين باللي ذا شو تهضرن في اللاس بالك ذا الصرف ان الجيف كان خاطئ وكاين سي اون رياليتي واذا كيسنن اذافو الزايري علما ما الا يفاد يماني سي حرس اذافو يفاد يماني سي حرس يفو كو لاش دو لاست ثورا يبغى اغديف ان كوني وكذوذ ادي بور جوتي اون باتور الجنرال باش يديني بلي غتبدل الحاله بلي الجزائر لا الجزائر تجديد باللي في العهد اعدان ثاني يفوت واش تاكينيا سي بور لا كونسوماسيون بوبليك بيان سور ولكن سي الجهه النظن سي نور الدين سي الجهه النظن يعني امكيز الحال اذوثن ويقاذ كي لور كابيتال متسمين يعني نوفمبريين والباديسيين لو تيتر بوساقي في لافير قايد صالح باديسيين ديت فو يعني اون اون تران داتاكي لي جون يعني اون تران دي ديسكريديتي وقاعد يروح نفوطان ومنن باللي القايد صالح يساد باش هذه يسقع ثمورث هذه يونيك صفان يعني الور كو نتوالي سي تو تافي لو كونترير ماشي انا نتا جوستومون تاكيد باش نثني ادفكنا نكاج ذا مقران ادفكن يعني المثل ذا مقران ايمي يسال الحال القايد صالح يقول لنا محسوب نتا يحكمن اثان غيرنتيد وبغانا طبقا ذي فلاس القانون سي كي فريمون الجزائر تجديد سي كوم سا كو جو لو كومبرون كينيا باللي سي فريمون الجزائر تجديد خاطر شي ميم القايد صالح وريسلي كرا ميم القايد صالح اثان طبق الفلاس القانون وكيف غان ادينين باش يدفكن فريمون لونجو اللي هو تقلب اما ديني الحاجه نتاع كينيا اسيني اكي بروفيت لو كريم اكي بروفيت لو كريم Et à qui profite le crime, c'est Nordi? À qui profite le crime? À Tebboune, lui qui lance de virus. ولكن تبون سي نور الدين تراد نوري نسعين فيديو يعني كونتي لا مي يسلم فلاس مي يخدم اليمين دستوري نيمي يغال ذا سلواي ذنتا ثيعينن انت عينا من كوني نعلم انا صار واذا كيسنان اذابو جامي يوانس الوحديس ايمانيس يحكم الجزائر لا خالد النزار قال وقتيس يحكم الجزائر لا توفيق قال وقتيس يحكم الجزائر لا بوتفليقه قال وقتيس يحكم الجزائر ني قايد صالح قال وقتيس يحكم الجزائر il était كيس قارن على تات mais il y a toujours un clan qui domine, un clan qui commande. Celui le clan نير يرز وقرويس يروح يموت فلاس يعفور على كل حال يساد un clan toujours بالك le même clan يساد قروي النايضنين تبدل الحالة. Le gage c'est l'enjeu qui est derrière qui est le plus important. أثن الحراك مازال يسباند باللي أثن داكينير يتراجعوا باش تبدل ثمورت. نثنيه إلا قاس كان انجاج ذا مقران باللي تبدل الحاله. طيب قيمي كي نغسي نور الدين ادنو غالا غورك يكشم ديك مصطفى معزوزي مثلا مصطفى معزوزي دا نغماس ديوني قد شن قلنا رو سرثي مصطفى معزوزي عسلامة ينك الزول فلان الزول كان نصارى الزول افودي توالينوك المغاره الاورس تي في صحيت مصطفى اجمع ادنو غالا فاش ودي السفر يعني اغميسنا الوطن جونا الوطن عند ايدينا يوثل القسح باللي اون انكيت في الفساد انت واش ولثنا القايد صالح
اي غير يعني اولاكي لا ثوره ماشي مقبل وذا شو يعني سورتو قاد لا ندي قارن بلي القايد صالح الا يصفى الا يعني سي اون بو دير الا اتاكي تو سكي كوربسيون اي تو سا الا يقاري جاريين بلي نكون ذي نوفمبريين نكون ذي باديسيين مصطفى معزوزي. شو زمراك ديني انا صافي كو دابور on doit pas prendre position dans une guerre de clans. Parce que c'est des clans qui se mènent une guerre larvée. Donc, le fait qu'on annonce en grande pompe que d'abord les deux fils de Gaïd Salah sont interdits de sortir du territoire national, et puis on commence à divulguer des secrets de polichinelle. Polichinelle parce que الشعب اللي يضرب اللي كانوا القايد صالح ont construit un empire économique vers Naba. Et en construisant cet empire économique à Naba, ils avaient instauré une mini-république mafieuse nous décident au point où il a قد زاد سمكتين il a قارنت شو au point où la pression et l'ancien wali محمد صنديد ارمي ذا يموت الا من انشلتي قبل ما يموت يعني لا الخبارات يدي قرن باللي كشمنا البيروينس وثنت يعني non seulement il a insulté, menacé, il l'a même poussé à déclarer la famille Nanas Balakat Hadron et Yanov Bernara. Donc quand tu vois le mal qu'ils ont fait, Wagi Chabizrat Anassar. La question qui mérite d'être posée maintenant, pourquoi avait-il plutôt, le pouvoir avait-il caché tous les méfaits de Gaïd Salah, et pourquoi maintenant l'autre clan est en train de se venger de Gaïd Salah? C'est une guerre entre clans, entre mafia, entre systèmes. Ça ne concerne pas Chad. ولكن مصطفى معليش مصطفى زماكا ولا كثير درا كنتينا تقرض ولكن مازال ويقاذ يعني كي اندومي القايد صالح مازمر دنيني لي زوم دو كونفيونس ينس ذيك السن انا غلاف تخدمت يعني لو مينيستر دو لا جوستيس عند ادنوغال ريوث لا فيديو هذا نسى لا فيديو ياكي ومن بعد ادس يعني ادس الجوافينك مصطفى الناس القايد صالح الى دي il faut aller jusqu'au bout et زغماتي انا حد نسى الساوند بايت 1 ودنو على الغرو مصطفى معزوزي اذا قاس يقاري الفوالي جوسكو بو دي لي زافير يعني يزرب اللي زغمتي اللي تكونترولي با القايد صالح وي انا نقدر انا باللي لي بروسينين يحيى سلال كوليناف لي مينيستر لي والي ont été instrumentalisés par le chef d'état-major le défunt Gaïd Salah. زرب اللي كان صار Imran il suffit d'un coup de fil et que ce Zormati, le ministre de la Justice actuel, exécute sans se soucier de la présomption d'innocence, n'a se soucier de l'éthique de justice. Assagi Vaygar Zara, tout le monde il a Gaïd Salah découvrant باللي كديريت ديكوفرت باللي كنتي دخل التمييز العنصري انت كديفيزي الشعب انت من لي بورتور دو درابو مازيغ انت من لي ميليتون بوليتيك على الحبس لي ديتوني دوبينيون اش تراجعوا باش تراجعوا باش كنيو اترابيليتيم وإذا كيكشمنا الحبس اون انولون توت لي ديسيزيون دو جوستيس على لو رونكونتر تاكي اليوث تسناين اش تراجعوا مثل موجيم ان مينيس qui n'a pas respecté la justice, mais il a respecté les coups de fil de Gaïd Salah. C'est très grave, c'est très grave. Donc, encore une fois, à Nassar, il a Kara, Chab, Al Yemen, Bellik, il y a une bonne volonté
en décidant d'attaquer le clan de Gaïd Salah. Ça ne nous concerne pas. Nous voulons le départ de tout le système. والحواجه نسوتنيغ ني الكلوياكي ني الكلونيفون ما الكلوياكي يبويا الحبس لوطر كلو سا كونسيرن با الشعب ويدي لا نكسر هذه الحبس نصر ويدي لا ذي الحبس سي ان كلو واذا يحكمنا كاكي اكتويلمون اور لا وزافو سي ان لوطر كلو فوالا لا ليكتور بوليتيك كيل فودري فير ثلاث ليوت الحاجه نكوني الشعب الى اونكور اون فوا نفرح ما نولا كاكين باسكو شفيها كيني دي لي مارش دو فوندردي داش اللي تسوو الشعب اللي تسوو طلقوا ولادنا وديو ولاد القايد باش تضرب ليك الشعب ماشي ذا حقار باش تضرب ليك الشعب يزران وقلهانا وذيريت تضرب ليك الشعب يزران بلي كراو القايد وصفينا لها ما تساوض يحيى الحبس ما تساوض حداد الحبس ما تساوض كلنا في الحبس ما تساوض لي ولا الحبس وتبي ضراره والقايد صالح. C'est comme si tu n'as rien fait. Asmi le Gaïd Salah vivant, ils ont bénéficié d'une protection. Thora Makaïmout pour plaire au peuple. Bachat Dini Belli Kassana, nous connaissons l'épisode de Gaïd Salah. Atadi, la page de Gaïd Salah, on va la tourner et on va construire une nouvelle Algérie. Tiki Tikar Kassa Nassar, le Chab, il a Qarad Yamen, parce que les loups ne se mangent jamais entre eux. Très bien. مصطفى قيمي كي نعناك هادو غالا غرغورك سي نور الدين يعني نوالا يعني مي البريزيدون عبد المجيد تبون ديكوري دو لوردر دو ميريت ناسيونال دو رون صادر ادنو غال في لا فيديو كيف غاكت لهم بعد الجوابينك ساوند بايت تو ادنو غال ادنو حكينا دنوالي لا فيديو ياك هذا حرية الإعلام ضمن الأولويات. والشيء الجميل أنا أعتقد أنه تحدث عن ترتيب الأولويات وما يعرف به الأجندة سيتينغ. فحتى في الإعلام توجد ترتيب الأولويات، في السياسة أيضا يوجد ما يعرف به ترتيب الأولويات. الشيء الجميل أنه يعتبر كل شيء أولوية، ولكن يجب ترتيب هذه الأولويات، لا يقدم أولوية. أنه تحدث أولا عن تعديل الدستور بما يخص تقليص صلاحيات الرئيس، إعادة النظر في الحصانة، حقوق الحريات. بعدها تحدث عن أخلاقات الحياة السياسية فيما يخص قانون الانتخابات الجديد، تحدث عن فصل المال عن السياسة. أيضا النقطة المهمة أو النقاط التي ركز عليها عبد المجيد تبون فتح المجال للشباب للولوج للمجالس الانتخابية، وحتى توفير الحصانة، وأيضا توفير كل شيء لهذا الشباب. حتى تمويل، تحدث شيء جميل حتى تمويل. أنه تحدث للفصل ما بين، لأنه أي شخص مواطن يحاول الترشح لأي منصب انتخابي أو منتخب مثل المجالس الولائية أو البلدية أو حتى المجلس الشعبي الوطني أكيد يكون سي نور الدين. يعني من تولي نولا تبون يعني إفكاياس يعني إلا يتي ديكوري إلا ديكوري القايد صالح ذي الوقت دو لوردر دو ميريت ناسيونال دو رون صادر. يعني اون سبوز لا كيستيون ثورة العباد يعني يديكرن ادينين باللي نبغى دوله مدنيه ماشي عسكريه، بالك خدمن يون المنشور ديال الفيسبوك بغان ثيل اللي يزون بورتي ان درابو امازيغ وفاني منسن ديال الحبس وفاني منسن بورسويفي الور كو وي قادر نتولي ثورك شمن يعني دون دي زافير الفساد دي مقرنين انا نتولي يعني في كناسن دي ديكور في كناسن دي ميريت. سي نور الدين. C'est le système algérien. Il a été toujours comme cela. Le système algérien, depuis son existence, depuis 62, il peut te décorer aujourd'hui et te décapiter le lendemain. Te décorer aujourd'hui, te décapiter le lendemain. تفضل سي نور الدين تفضل. نراك le système كينير وريس عرا القانون في قفد وريس عرا يوث الفلسفة في قفد وريس عرا النيديال في قفد وريس عرا الأخلاق في قفد يفد في المصالح يفد في المصالح نسان السلطة
ذي البترول فوالا السلطه السياسيه ذي البترول ارزن دياوين إذريمن إيمي لو روا est mort vive le roi بصح il l'a fait sans doute il y a pas de doute باللي إيمي يستخدم لا ديكوراسيون يا كينيا تبون سي ميم با بلوي كي ديسيد ماشي تبون إيكينتا الناس في كاس لا ديكوراسيون القايد صالح يفكاس القايد صالح ترى القايد صالح يروح لو بوفوار دو شيفغا ترى باش يتفكر ثمغلينينو دو فون في القضيه كاينه لو بوفوار ثورا يكلان ترى هذا بوغي كلان ثورا في قاشوش الحكم يبغى باش يكمل هذا يحكم ثمورث باش يكمل هذا يحكم ثمورث يلزماس اطاس الحوايج ثمن زوث يلزماس دي زيليكسيون pour une nouvelle constitution باش يزز une image et فرنسا الامريكان لو كتمورا من برا ذا غنيكيت باش يديفك باللي وإذا كي إلا يدس باللي عقلا نبغى انفد ثكي تمجوس دوزيامون il faut un contrôle de la société هذا بون il faut le contrôler لكن قلنا لو سيستيم زيكنير الحكم لينس يرص يعني قوى سواش قوى يقوى باسكو توت لا سوسيتي ايتي كونترولي لي ولايا لي دايره لي كومون لي جورنو لي سوسيتي ناسيونال لي زونتربريز ما راح حكمتن سواش حكمن ماشيش ليطا ماجور يحكمن حكمن لا بوليس بوليتيك الدي ار اس يحكمن اور دي ار اس ثنا رزانت اللي ندير لو كل سكواسنا كي عدان ما الا بغانا نحكموا il leur faut un autre système un système من دي ار اس كوم ورسعينا راه الغازنا كينير il faut ادم صلاحا نثنيا لوك لي زونسيان لو دي ار اس ماشي التوفيق ماشي وذاك اللي نسدو التوفيق مي لو سيستيم وي قاد لي كولونيل لي كوموندون لي كابيتان لي ليوتنون لي ادجودون مرة يقول لنا السيستيم دي ار اس اسنين تونا غتوغالم سداو لوردرنا مي تخدم بالخدمه يتخدم ما كنيا زيكنيا فاش تاكينيا يقول لا لو شامبولمون يا كينيا نثنيا اتفاك الحاله ادم سي فهمن سي لو بوفوار اي اونيكمون لو بوفوار يقلان لو بوت نسى مصطفى معزوزي يتصلب مصطفى معزوزي دي قارن وقيل يجزم سيول نروح كان نولي يعني دا شو دينا تبون ذي الوقت يعني الدينار سيتي لو 7 اوت 7 اوت كي عدان يناد لو بريزيدون اون كولير كونتر لو بي دي جي دو لا نيب on ne touche pas à la mémoire de Gaïd Saleh. On va essayer de voir. يعني لا يناقي يناد بلي تبون يناد il est en colère contre le PDG de la NEP on ne touche pas à la mémoire de Gaïd Saleh. يعني سي نور الدين فغاد سلغ رايك ذي تمثالتك عاود دلعنا كملوا دينا نثكينا تبون يعني اللي تي اون كولير كونتر لو بي دي جي دو لا نيب مازال الحاله دنا ليماجيني لا اون ينادي يعني تبون تي اون كولير كونتر لو بي دي جي دو لا نيب اون نو توش با على ميموار دو غايد صالح فالشغل في لا اون كي الوطن لا يعني سا سيتي لو 7 اوت الناس يعني باش ونهى الضراره سي الحاجه كي نيجاتيف في القايد صالح خاصه كان يعني انت وليت تراجع العجب غادي يتصفى ثوره mais il faut bien, c'est ça la politique à Nassaragma. La politique, c'est le chaud et le froid. La politique, c'est le bâton et la carotte. La politique, c'est la vérité et la contre-vérité. C'est ce qu'on appelle les diversions. C'est ça la politique. On ne touche pas à la mémoire de Gaïd Saleh, c'est pour la consommation publique. Mais les alliances en coulisses contre et entièrement contre le Gaïd Saleh. Ce qui l'intéresse Tebboune, c'est de terminer le Raninines en tant que président. Oui, qu'il y a le pouvoir, le pouvoir, il était préfet, wali, ministre, premier ministre, oui, Guinée, le pouvoir, les postes de responsabilité, même si c'est une marionnette, et ça ne m'étonne
pas, يزمر يخدم une déclaration qui est le 7 août et le 8 août même a يخدم une alliance avec les militaires assinين نخدم هكا assinين oui نخدم هكا c'est de la politique, ce sont des déclarations politiques, ce sont des déclarations pour endormir le peuple. Encore une fois, le 22 février, le système ثاني يسعى الحق وكي غادي يتبدل داني كيتبلي وقاد يقارن أكذوذ يعني dans son immense majorité يمد يقار دولة مدنية ماشي عسكرية وكاين قل فايدة العسكر قل فايدة تموت سورتو. نعم. الدنغال يعني سي نور الدين كشتيني تناض باللي النظام إنا با لو شوا ديال الحاله الذيس يلاق ابي روح منزم ردني لابيزمون يلاق يعني خاطر. نعم تفضل سي نور. لابيزمون بو يغرسن ايه يعني بور سوفي لو سيستيم. Voilà les clans du système. Le pouvoir algérien, il n'a jamais été un seul clan. Même même باش يولي جون واذا كيسعنا 40 سنه يسعنا 30 سنه واذا كي مزيان هذا علما même الوقت بومدين. Et pourtant il était le chef d'état-major, il était un homme fort, mais il avait avec lui le conseil de la révolution. لن يسير غازول ولا حكيمه غيمانيس البوفوار هي نيغاك ادم تشاون بوي كراسان يمزمر الحال مام اذن يوان قيدا كيلان لي زونسيان مدغرين غانت خميستين غانت كيسقان بني حيا نغانت وقبل كيسقان عبان رمضان نغانت كريم نغانت خضر نغانت زمن ما ذن غان وي قادي لان وقبل يدسم ومن بعد ادم سيفهما اشغال خاطرش نثني وحواجن سنات الحوايج وحواجن لو بوفوار مرة لي سونتر دو ديسيزيون هذه اللي نكفاس ننسن وحواجن الحاجة تسنات لا سورس دو لا رونت لا سورس دو لارجون دو لا ريشيس هذه اللي نكفوس ننسن يعني لا سوناتراك اي لو بترول واش سكينا دونك تشاون ودم سيفهما قيمي كي سي نور الدين هادو غالا غرغورك يغال ديك مثلا مصطفى معزوزي يتسلط مصطفى معزوزي. الو وي نعم مصطفى معزوز يدنو يعني في تذيان تاكي ولد يعني فيون اسقسين وكذا ماس نور الدين اوسط فشو دينا ما ستبوني ند باللي لو بريزيدون en colère contre le PDG de la NEP, on ne touche pas à la mémoire de Gaïd Saleh. Wagui, ça a été dit يعني le 7 août dernier. Mustafa Mazouz. Non, j'imagine que tous ceux qui ont soutenu Gaïd Saleh, ils vont chercher à se replacer. Remarquez qu'il y a déjà des réseaux sociaux, les photos de profil Gaïd Saleh, où il y a novembre, il y a Badissia, comme par enchantement, on disparaît à Nassar. Ça va. J'avais vu Facebook, Zoubabni, il a reculé. Djiktou, où il est soutenu publiquement Gaïd Saleh, où il est et si tu demandes même un film finesse, j'imagine le roi est mort, vive le roi. Ils vont l'appliquer pour eux, donc ils vont revoir leur copie. Le Choukana Nassar, nous connaissons le Chabna après une année de révolution à Nassar, une année et demie, il a atteint un degré de maturité politique tel que tu peux pas l'avoir par l'usure, par le mensonge, par les trucs machiavéliques. Donc nous connaissons encore une fois, nous connaissons si la justice, notre clan, a été instrumentalisé pour attaquer les Ouïhia and Co, cela va être instrumentalisé pour attaquer l'autre clan. Donc, je confirme à Nassar Bellik, c'est une justice qui obéit selon les rapports de force. Le rapport de force, à savoir le clan anti-Gaïd Saleh,
il a repris le dessus. Donc automatiquement, ils vont tout faire pour dire au peuple Hassan, le Gaïd Salah qui a réprimé les marches, le Gaïd Salah les militants politiques le Gaïd Salah qui a interdit le drapeau de la mère patrie Algérie, drapeau Maziron, Hassan Toura, à travers les procès Bouarawis, c'est-à-dire on discrédite ce personnage et on le jette en pâture après sa mort. le scénario نصر إيفان هذيك الخمسيس الشعب نكون الشعب يتدمون دي ديوث الحاج يسهل الماضي يا نصر عندك هي في الكونسنسوس يبغى لو ديبار دو سيستم et l'instauration d'un état civil non militaire. طيب يا مصطفى قيمي كيدنا غادو غالا غرغورك تكشم دي كيدنا مثلا بلا اسماعيل تمستانث ذيوث يعني قد شنديك زرفان بومذان ميليتون بوليتيك مثلا بلا اسماعيل عسلام ما ينمازو الفلان. انا خير فلاوين. مساء الخير مثلا بلا اسماعيل زراه باللي اقليكم يعني هو ريونيون يعطيكم الصحه سمحانا نبغى كان يعني مولا شغلي فاد نسال الرايم ذي الاخبار بوساكيد يفغن ديال اغميسنا الوطن عند غيدي قارب اللي ثواشولت القايد صالح تخشم ديال الفساد يزما الحال يعني اثنيه ديال الفيزور نتخدم تمورث الجزائر لا جوستيس اي غراساكي ماشي غيظلي الرايم مثلا بلا اسماعيل. الو غتسلى مثلا بلا اسماعيل وزا غير ما تسلي ضيد خبيه داك مثلا بلا اسماعيل هنا واقيلا ساعه مثلا بلا اسماعيل يتسلض هاد نوغال رغورم مثلا بلا اسماعيل اون فا ايسيي مولا شغلي في يتمثلنا ديال لا ريجي سينا دريك لين بروبليم ديال كونيكسيون سي نور الدين هاد غالا غرغورك يعني شتينا ارد قرض باللي شان توالي ثوره يعني بغا نذفكن الصوره باللي مثلا يعني الحون ذو غوفريد دو لا فولونتي بوبولير اي سورتو ويغافي يعني الا ني دي قارن طاسي جاريين الا نزران باللي القايد صالح يكشم ديال الفساد نتا ثوا شولثينس اسك اون فو دوني سيت امبرسيون كو اون اي اون تران دو كونستروير قلنا غنفنو الجزائر كي تجديد نهضر في اللاس يعني مثل بغيض لو بوت برينسيبال سي دو كونفانكر أكذوذ باش يسير قنعنا أكذوذ كينيا باللي الجزائر الجديدة يا كينيا أخلاق تسوالات داني كيثو سنة كين قرا يغالد القوة أولا كين الجزائر الجديدة ذو الصح ماشي ذا الكذب ماشي ذا سي با سلوغون ماشي ذا الشعار مثل الحقيقة وكيف غانا دينين تكي تمنزوث لا يتنقد تسناث ابيتويلمون يعني العاده هذا رجل شطوح 6 شهور هذا رجل يعني سكاس باش تسفينان يعني الحوايج كاينين مثل القايد صالح باش تزين سواعرور اون جينيرال ماشي كان يعني قبل سكاس ولدي الزراعات زينه سواعرور اون جينيرال طاس رجل طاس سكاسن مي ذا كاينين بغا ناس الزون سواعرور القايد صالح ذا بوليتيك ناس اشغال خاطرش الوقت اثان يغصبيثن اثان الوقت يغصبيثن لو طون يكونتر سي نور الدين سمحي دينا عناك زعما وليك ذا مقرن ثغال كان كيدنا مثلا بلا اون ان بو ديفيكولتي دوك لا كونيكسيون مثلا بلا اسماعيل عسلامه يمثل النظام عسلامه الاول apparemment c'est un problème de réseau parce que je viens de revenir du procès l'Arvana Kirafen mais moi normalement je suis à l'arrêt on va terminer notre réunion on est à l'arrêt très bien يعطيكم الصحة سمحنا غادي نعايم ولكن اندايث اللي ذاكاكي ثراد نسلم مليح ما ولا شغلي فو با ايسيي دو ترو بوجي باش اون فا با يعني فو بيردر مثلا بلا اسماعيل نوغال في الخفراكي يعني الارتيكل كي ديوسان ديال الوطن يدي وثنس القسح في تواشولث القايد صالح الطاسي جاريين الا نزران يعني الفساد يكشم ذكس تواشولث القايد صالح اي غير ثوره
وسيرتو ذنوهني يدفكان يعني يوم الصوره باللي ذنوهني ذنوفمبريين ذي الباديسيين الزنزن الصوره يجي وروح نرتفران ساعد يعني بويند اسلواي تبون الراي ما مسنا بلا اسماعيل. Là, chez Chilien, nous avons à l'annonce de la première page de loi qu'on est à travers les réseaux sociaux, je veux dire que c'est une vérité de ce que de loi qu'on est. D'ailleurs, la preuve, à Fitmash, où est le loi qu'on en vente. Il va alors, mais ce qui est c'était la réaction de certains internautes de mes pages Facebook, mais c'est rapide. Pourquoi Chad qui a traité Chad de Cherdama, de Morar Bihim, en fait, on a pas besoin de faire de discrimination de nationalisme. Est-ce que ça va réparer le préjudice qui a été subi par l'établissement algérien? Est-ce que ça va réparer le préjudice dans la est-ce que elle a quelle différence ne confirme pas les pays du monde? Ce sont des pays qui ont des généraux. En Algérie, ce sont des généraux qui ont un pays. Donc, auquel confirme que Chad est mis par le 22 février, il faut parce que même l'armée, il va l'armée de cette vague, cette politique, les affaires, c'est le monde des affaires, de la sécurité, les prérogatives du maître de tour, elle va être préservée. Vous pensez que les Algériens, il y a maintenant que l'armée major, parce que moi je ne parle pas de l'armée, l'armée c'est une armée populaire. ما نهدرت l'état-major بالمستقبل بالحبس المستقبل كان مستقبل ça ne plaît pas parce que الشعب يفهم ينادي الجيش الشعب خوا إذا شو يدينا نقدر نتقارن les politiciens il faut séparer la politique du militaire. Le militaire ne peut pas discriminer le président de la République sur le coup d'État en 65, c'est le coup d'État, le cinéma majestique, il a venu l'armée et la destinée de ce pays. Donc, je voulais laisser Guillaume Germain. Ça concerne une liste de clans. الشعب نفكسر تسبع نفكسر اللي رانا ناقص لي زافوكا نفكسر باش يسمى اشقرنوك سي اون لوت كي نو كونسيرن با بوتيتر كو تبوني دابا اون ليجيتيميتي كي نخبر كي سي كي ا اوردوني لي بورسويت هذه ولكن مسنا بلا ما دينا سي اون لوت كي نو كونسيرن با لا لوت زمر داوي المظاهره يتمرت الجزائر اللي كونسيرن با دون لا ميزور عند الشعب التي قد تغيير النظام ماشي تغيير الاشخاص تغيير النظام باسكو كاين ما يدينا كو سي لو ميم زغماتي يمنا جاي صالح il faut aller jusqu'au bout qui a ordonné l'instruction à faire l'amr de l'interdiction de quitter le territoire national. Ça vous dire on est en train de on se bat pas contre les personnes. Je n'ai aucun problème avec lui. On se bat contre un système. C'est un système. Monsieur le roi est mort, vive le roi. Il faut appliquer la loi, monsieur, à des choses, obéir à des ordres, et pas de il me met de l'intérêt sur Mazara. الشعب اسمه قصر ينادي نقول لي انتنا كونتر المنظومه تحكم فاسده ودير مراد غاشي الغاشي ما يروح على يغلب القران مي كونت يوبيي على ميم لوجيك دو فونكسيونمون نفس منظومه الحكم يتناز وسيرد ديجا دوك ميم براتيك اكثر اثر ديال باش الدوله يزغرمتيني il y a un problème de gouvernance. Il y a un problème تاع غياب الشرعية الشعبية، قلنا مشكل تاع غياب صوت الشعب، قلنا مشكل تاع مازال الاعتقالات، ولاش لي ميزور دو ديتونت،
ولاش وسائل التهدئه باش يدير الشعب باللي لو بوفوار فوالا دار اون سوليسيون بوليتيك يديكونترول الشعب ماشي فهمتيني كاسكو جي غاني اسكو الوطن يستلم كلكو شيء ما ينظر على الشعب est-ce qu'il fait une vérité, la révélation que chaque Zrara. Et pourquoi l'OTAN le fait maintenant? Pourquoi il ne l'a pas fait? بغيت كتسحب بن صالح أتني لا يقاري الشعب الجزائري مع منطقة القبائل المتوزعة. أي غير الوطن لو كان سيت اون بريس اوتونوم اون بريس انديبوندونت في الإيمان الفلسطيني ودراسته من مع الحبس قبل بلا شعب من وراء. نعم. عن شركات بالبريس اي شيء فاهم جهه قضائيه مختصه ما تعمل دوسي سيزون ديتورني خدمتنا الدوسي شقاتنا شارح من شرعا اي غير من جرنا ما تدينين بوركوا سي با ان دوسي كي va être remis en justice. Donc c'est même l'opportunité le moment choisi pour publier ça il est donné à une feuille de route. Il est donné à un objectif تاع السلطة الجمهورية الشعب أو القرب épargner l'Algérie épargner le sang des Algériens نبغى مرحلة انتقالية يتغير النظام ماشي بشكل عنيف يتغير النظام بالسلمية يتغير النظام بتغيير منظومة قانونية فلان كنا إنوزات لها ريفيروندوم لو 1 نوفمبر أنا حنخدم مع ريفيروندوم قانون الانتخابات تاع بوتفليقة في الوالي يكون l'administration بدوي. Dans une conjoncture où rien n'a changé. Au contraire, les libertés se sont réduites. Donc, il faut يجب التحلي un peu de sérieux. Un peu de sérieux. C'est le Hussein il ne faut pas confondre entre se prendre au sérieux et être sérieux. Donc là, il trouve quelque chose de sérieux. Est-ce que من تولي مسنا بلا دي ثاقرايا يعني الانخرال الخضارات دي قارن باللي دي تراكتاسيون بالك مام نزار ديوغال يعني ديوغال اسكرت توليض باللي غير ان تغال يعني لا كاز زيرو. Est-ce que je me rappelle bien الشعب décembre le 22 février, c'est le même peuple qui a subi أي نظام في العشرية السوداء. Est-ce que السلطة مع le tenant du pouvoir, est-ce que بصح il pense que le peuple algérien a été congelé, ça a été décongelé, il y a un degré de maturité, il y a un degré de politisation. Est-ce que réellement, ce n'est pas une provocation que de dire que le vol, il pourrait revenir? Qu'est-ce que ça veut dire? Ça veut dire que ça me dit faut la quitter. Ça veut dire que ça me dit mais je suis là. Donc tout ce qui a été dit, tout ce qui a été écrit, la Chine Soudan, les tractations, tous les crimes qui ont été commis, il a comme ça le dossier de la Chine Soudan de nouveau. Alors que celui qui a décidé, المصالحة الوطنية دون الشعب il a laissé la blessure ouverte. ترى كل المسلمين كيذكروا اشقاول تلزم انتو تلزم كومبلي الصفحة السوداء اللي يلاق اغتجلد بكل يختارهم ثم ماشي التركة ماشي تبدي بلاد السمحان ما غادي تبدي تشمل الحبس ما غادي تفهم الحبس jusqu'à quand on va continuer à subir et on va mener c'est des tractations entre eux. الشعب راه جزء من المعادلة هذه. الشعب يجب أن يؤخذ بعين الاعتبار في كل معادلة سياسية. إلا كان في الجزائر ومرة بلا لوجيك دينيسيال ils sont en train de mettre en péril la stabilité de l'Algérie. Très bien. قيمي كذا غمسنا بلا ثلاث دوغالا غرغورم زرا بلي وسعد راه تصنع الوقت تري رابيدمون سي نور الدين دوغالا غرغورك يعني نقيم يعني من زمرا دي لا لوجيك دي زيفينمون راه نسان تولي دي ثاغرايا كي تهضر ديك تشينا تصف لا لوت امنو غاكي تربع لا لوت كلانيك ولكن نوالا دي ثاغرايا الخضار يدي قارن بلي زما الحال
نزارة ديوغال من هالدار ثورة يعني في ثواشولث القايد صالح امك يعني في السودان امك يعني كشمن ديال لا كوربسيون ثاك ورضا نفس الشيء الا يعني اون ديزي لا ميم شوز في ثواشولث النزار. C'est toujours la même histoire. أجدود الجزائري مرة يعلم سورتو ثورة avec les réseaux sociaux avec YouTube علما مرة باللي النزار يوخر لكن ثواشولتيس يعلم باللي بوكو جينيرو اتا نثنيه كانت يفرض الخبار صغورسن يفرض الخبار المحكمه نسن يعني ثاخذ تنسن نثنيه يدي سوفران لي دوسي في كينيا وكيني مرة نعلميث مي الحاجه يوثي لاقه نعلم نكنيه بلي البوفوار لا ميموار ناغ الي كورت نتسو بزاف نتسو بلي بالوصيف الجنرال بالوصيف يقلان ذنتا لو سكرتير جينيرال مينيستير دو لا ديفونس ناسيونال اون 92 يمير بغا اذاب يكيني اذرس اينث الناس خالد النزار يحاكم بالوصيف ذاني كيثم بعد نتا يساد الكلونايضنين باش هادي في كوذم يشبحان هادي في كوذم يعني باللي ذوذم يبغان الخير يتمورت يلاق هادي ساكريفي يون ديكسن لا معنى هادي ساكريفي هكا فوذم لا بريس باش هادي يهضر يوغميس او كي مرة لي ميديا ومن بعد اديوغال خالد النزار نتا يقبضان ثوالض يعني il était ministre de la défense يونور اللي البوستي هذيك السنه puisque depuis Bouteflika c'est toujours Bouteflika ministre de la défense et here فري غادي نير باللي لو بوفوار كينيا هذه متشوتشا وبايكاراسان يزمن تفضحان بايكاراسان مقل يوت الحاجه سبحان الله نعم 100 مره بوتفليقه يفقد اسميس الجرنال المجاهد باللي يوخر يدري من المينيستير دي زافير زيترونجير تحكم في اللاس المحكمه لا كور دي كونت كوكني يروح الوقت ومن بعد يغالد يحكم 20 سنه يولد يهدر في اللاس هي باش تسمسخن يوان يزمرن اشوغر باسكو سي لي زونجو الفايده على داوين زفيرس فغي غدا نويوت الحاجه ضاني كيث انا صار سمح ضيا نعم ضاني كيث يلا سو كون ابل لو لور مثلا العربي زوينيه سندير لي جو بونس لا باج فيسبوك نينس يسوفر ديون الخبر يثورا نعلميث يون الكونترا ميدور المينيستير دو لا ديفونس سناث لي بابور من ميقال لي فريغات فرقاطه لي فريغات كيني الجزائر خلصت سنيغ يعني يعدى يسيني مليارا ثوغيثني دا الالمان سي نوردي في الالمان alors que فينينا كاينين الحرب لي فريغات كيني السومانسن الماروك الجارنا يخدم نفس لي فريغات avec les mêmes caractéristiques techniques 450 مليون مصر تغد ثلاث تغد ربعة امتي ذاك النية يدور الجزائر السومة سداو بوين يدور الجزائر يوثي الحاجة امثاكينية ما الدين دو الدوسيي كينيا والديثيد السنتيني غادي يسمسخ مرة l'armée المينيستير دو لا ديفونس وين يديف كان لوردر والمينيستير دي فينانس مره ويكينيا باش سمسخنا على ويكيني مره اسمسخن يون يقموثن يروح داين ذاني كيف لا تكنيك كينيا سي سكون ابل لا تكنيك دي لور ou bien l'attention la population a détourné l'attention au lieu de se focaliser sur une affaire très très grave qui coûte des milliards de dollars. اكثر سي سور ليسكو اراون قايد صالح اخرا اين نعلم مره دوبي 20 سنه نعلم مره اعنبيا مره سوار سيرغاز نعلم نشتكيني
وجدود الزايري مرة يعلم سوا تاكينا. Donc encore une fois, c'est une autre un autre angle, c'est le leurre et la diversion. La diversion. Très bien. قيمة كده نغسي نور الدين. مصطفى معزوزي يتسلط. مصطفى معزوزي ما إلا كذنا. مصطفى معزوزي غدا نغل مسنا بلا اسماعيل مسنا بلا اسماعيل يعني ثورة اقلنا غديون الوقت صعب نتصف ثمورة الجزائر ارن تولي يعني ست لوت كلانيك كي بو كوتي شير على الجيري يعني سورتو ذي الحالة غين اللاذقيس يعني تزغن تاكي نتسرثيث لا كريز بوليتيك الحالة نتذمسا لا سيتواسيون ايكونوميك يعني ام كرا تواليض أجذوذ il peut répondre à cette situation. الشعب وكاين كيضرون ايتك الحق الشعب بلا سميد فغمد في غمار الباطل ياك سوالا ما تشفى رسمي بدا لي سلوغون الحراك بدا بتعاطوا العهده الخامسه ومن بعد الاستمراريه ومن بعد رحيل النظام ابخي التكنون ابخي لا ريفونديكاسيون بوليتيك دي بوبل التالي حتى ندور عندك نفس التغيير مرحله انتقاليه تغيير سياسي ازمه سياسيه والنهار اللي باش انت مرتقي في ديريكتومون رحيل النظام اللغه البروميي سلوغان هو اللي تعيط نحاو كاع ça veut pas dire اي من l'administration دي روح نولي لنا دي روح نو il y a des cadres qui sont compétents il y a des ولكن مثلا بلا نهني يعني نولا ثراد نهضر في القايد صالح ونولا ذا شوي ديفغن من بعد يعني ميغموث اون اني ابري ثورا نهني ادهضر ندقارن باللي نكون نفنو الجزائر ثاجضيط on est en train de mettre en place l'Algérie nouvelle انا نتولي باللي راه تحكمن يعني منزمر ديني ولا الراش راون القايد صالح يعني ils sont en train de faire passer des messages باللي il y a de l'action il y a du changement et on va نروح à cette Algérie nouvelle اسك الشعب هذه تكلخ ام يتكلخ يعني مقبل وقاد مسمان باديسيين ونوفمبريين ce qui a changé من الشعب après le procès ويحيى لو كنت سلال وكنت حداد تحقق تاتو qu'est-ce qui a changé nous كنا نقار on ne peut pas instrumentaliser la justice ناد نقار بمحاسبة الفساد في المرحلة الانتقالية عندك تحقق استقلالية القضاء لكن ما بنيتو راهن جاي يتصلح كم كوا بون بس مثلا نحسب راهن سن ناس من متاوين ما الدين خاطر moi je suis pas un juge je n'ai pas un dossier devant moi يرد يمد ديك الشمل كي انترفيا devant moi يمد لي بونوا يعني بين زرمك شو خدمنا راهن جاي يتصلح اي غير maintenant moi je n'ai pas besoin de juger أشخاص pour dire بلا هذه هي الجزائر الجديدة moi j'ai besoin de changer de منظومة حكم j'ai besoin que le peuple soit sûr بلي y a une indépendance de justice وتساوي غير كيما تساوي سربعت كونتر سربعت devant la même justice qui est au plus fort ما كاش منها الحل السياسي وليس قضائي انا كاين ميت في الدرب ميت الدير وكذاك يختار الشعب ومن بعد نديو ان ريبريزونتون ان فيريتابل ريبريزونتون تاع الشعب يبحث عن شرعيه الصندوق شرعيه الانتخابات لما يبغى باسم الشعب هذه يسمح نبدو المحاكمة c'est autre chose mais on ne peut pas ouvrir des dossiers judiciaires devant une justice qui n'est pas indépendante pour dire que c'était de la preuve بلقلنا في النور الجزائر الجديدة on construit pas الجزائر الجديدة بأسلوب قديم بآليات قديمة بالكذب لكن ما دونتور مثل راهم جاي يتصلح ça ne change rien dans le vécu de ceux qui sont en prison parce que أبدوا عن آرائهم ça ne change rien dans la vie de الإعلامي dans la vie de محمد تجديد الشاعر الثورة تشمل الحبس باسكو عبر عن صوته mais c'est pas on ne peut pas me leurrer le monsieur qui a intervenu après a utilisé un mot qui est vrai le leurre المغالطة ويستغرب ناس ونشتا باسكو لو فيريتابل شونجمون وجيت
Et ils veulent un changement à l'intérieur du système. À l'intérieur. C'est changer de main. C'est pas ça que veut le peuple. Le peuple veut une véritable gouvernance légitime d'Ism Chab. Il veut des véritables élections. Même notre canon qui va faire les résultats d'un scrutin. C'est le 1er novembre avec quel mécanisme on va aller aux élections? Avec les mêmes lois, la même administration, la même commission Qu'est-ce qui va pousser le peuple à aller voter sur Meshrour Kanoun qui n'est pas encore mis entre les mains des politiciens? La dernière mouture, les propositions. في مرحلة انتقالية وانتخاب مجلس تأسيسي. On ne peut pas compter. تقول اليمن أشي قرب المجالس المزورة والإدارة c'est un blocage c'est un frein pour le développement. البيروقراطية, la corruption. Mais ils continuent à travailler dans le même cadre. Quand on organise des élections بنفس الظروف ونفس الوسائل, on arrive vers les mêmes résultats. Impossible. Moi, je ne peux pas. D'ailleurs, je vous jure, c'est quand j'ai lu Merarera, je ne parle pas de ma personne, Merarera, l'article 9, c'est pas possible. Est-ce que je vais qualifier ça de lâcheté? Est-ce que je vais qualifier ça de des choses? C'est quoi? C'est quoi? Là, c'est le mur. Quand les gens étaient vivants, maintenant qu'ils sont morts, d'ici novembre, mais les leçons de nationalisme, très bien. Nous sommes des Algériens et la lutte pacifique a un seul objectif, c'est de changer de système d'une façon pacifique. بشكل سلمي وتهت الزران باللي متبيه تحرقن والكل صغار تحرق في الموت. Ils ont tout essayé. Ils ont essayé de ils ont essayé de l'Oura, ils ont essayé de Djihawiyya. Et ils les ont remis en service. Des véritables militants. Mais pour un poste de ministre, un poste de députation. أنت نظل pour avoir un meilleur système sanitaire. أنت نظل باش نراونا مكان القرايه باش ناخذ ويبقى ما تخاطش تصنغ الوالي ناقص يشوف الدايره باش تاع الغخام. أنت la véritable lutte. La véritable lutte c'est pas une lutte de poste. Très bien. Parce que il va dissoudre la PN, vraiment pour avoir un quota dans les élections. عيب الجزائر على شفا حفرة من النار يتقلب على الديبوتي. Député sur un pays où le peuple est mort. Je ne peux pas. Je نكذب. Il faut sauver le pays, sauver le peuple. صحيت مسنا بلا اسماعيل يعطيكم الصحة. يعني فولاقي كما تشكر تصميتك شمضي كي نغدي ثاني انت بوساقي ثاني مرثيب مصطفى معزوزي مصطفى يتسلط مصطفى معزوزي يعني خاصه كان اداريا فقن مكيد الناض يعني بظن ان كونسيونس بوليتيك عند زران باللي يوكذا شيء ضرون ثوره اين يعنان يعني ذي السيكتور نتخدمت يعني لا جوستيس ناغ لي ريغلومون دو كونتاكين ماشي وثني عنانا ولكنه هني فغان اضروحن لوبجيكتيف كي يعني يدفغن في اللاس ذي 22 فبراير 2019 سي لو شونجمون راديكال دو سيستيم ام كرا توالي الثوره غير الفغين ناغ لا فولونتي بوبولير هادي قاني لا قاضي افدن الصح سي الجهه اللي نظن غير اذافو كي دون يعني لامبرسيون باللي il est en train de changer mais en fin de compte نتولي باللي غير يتسوغال النظام الني اقديم ورا يتروحوا ذا غن ذي مزمره دنيني لا في دو روتينس امين الناند باللي سفرنت في الدستور كي غندخل من هذه لل 1 نوفمبر. En tout cas, Nassar, il a pas de الحاجه. Nous sommes en position de force. Quand je dis nous sommes, c'est le peuple qui est en position de force. L'annonce de la tenue du référendum du 1er novembre, il est à notre faveur à Nassar.
ça sera un référendum populaire contre le système. On va le transformer contre le système. Nous devons un référendum pour la Constitution, la nouvelle mouture de la Constitution. Et là, ça sera le premier bras de force entre le président illégitime de Bonn et le peuple qui est dans la rue depuis le 22 février. Là, on saura, une fois pour toutes, que ce match prévu entre le peuple et le clan qui soutient Tebboune, qui a placé Tebboune, ça sera une finale de football. Et le peuple va encore une fois surprendre par sa maturité. Parce que les seules élections, le seul référendum que le peuple algérien va accepter, c'est pour le départ du système. Nous allons voter dans une seule situation. Est-ce que vous êtes pour le départ du système ou non? Là, on va voter massivement pour dire départ du système. Mais là, ça a une chance à Nassar, malgré que parce qu'il y a la révolution, elle a marqué un pas, il y a trop de manipulation, il y a des tentatives de casse, il y a des tentatives de division, il y a des discours de haine. Il faut attaquer la personnalité, attaquer la personnalité. Nous allons mais il s'agit sur un massacre, c'est qu'on est en position de force. Le 1er novembre, il faut réinventer la déclaration du 1er novembre et surtout s'inspirer des résolutions de la plateforme de la Soumane. Si on est unis autour de ces deux concepts, deux déclarations phares qui ont fait réussir la révolution, nous allons réussir à Nassar. Nous allons réussir, surtout que le pouvoir agui, il est en mal d'inspiration qui demeure. Il utilise les mêmes pratiques depuis 62. Les pratiques agui sont dépassées. La répression s'est dépassée. La prison s'est dépassée. L'intox s'est dépassé. Les personnalités sont dépassées. Il veut nous faire passer une constitution. En participé tout le personnel politique qui a soutenu le 5e mandat, Nassar. Et l'ironie du sort, on a attendu à ce que ce député, ce parlement de la honte, qui a cautionné toutes les dérives de Bouteflika et qui a fait passer toutes les décisions de Tebboune, soit dissous, malheureusement n'a pas été dissous. Donc rendez-vous de Gwener le 1er novembre, c'est la réponse. Mais si on boycotte en cas, il faut qu'il soit un boycott actif et sur le terrain, Inch'Allah, le véritable Hirak, la révolution, tous les Algériens dans leur wilaya, une fois pour toutes, le système guide dégage. طيب يعطيك الصحة مصطفى معزوزي ثاني مالثيك إكشم ديكي نافت حتيتوش ذا مسي في فرنسا فتح سلامة ينك هزول في لاكاكما عسلامة إنك نصار عسلامة سليز انفيتينك صحيح فتح بغض نسل ثم غلينك ذي لا يناقي دو الوطن كيس كي سباس يعني إذا شيء يضرون اسك سي اون لوت كلانيك كم كي دينا مثلا سينور دينا وساط اسك ذي الحاجه انا نتولي باللي ذي الحاجه نقلها نسي الجهه نظن باللي وكذا دي قارن يا ان شونجمون il faut donner du temps ارتبون انا نتولي ميم الراون تواشلت القايد صالح يعني لا جوستيس ديريير رايك سي فاتح وقبل ديني رايي الوطن يقدر داينا ديال السيت الاذاعه القناه الوطنيه خدمن بليس خدمن الفيلم تخليدا اللي يروح الفقيد قايد صالح دونك الوطن تهضر في لي زونكات يخدمن كونتر راويس ديك لاشين تي في كان الى الفيلم يفون برودوير ان فيلم اون ميموار القايد صالح دونك دا شو المعنى دا شو المعنى دا شو المعنى نستاقي جوستومون دا كاع تفهموا كوم كوا دابور لا اون غير دو كلون القايد صالح على كل حال فلاش يعفور بي
représenter un clan Ardakhal, ils l'ont utilisé. Moi, je fais partie des gens qui déclarent si le début, qui est mis au devant de la scène, c'est le plus faible. L'institution اللي généraux qui la caste qui وقاعد يجهدن الصح وقاعد يسعى البوفوار ودي يسقف على راي ماني سيترقم الشعب يركل لنا غادي يقبل اسكو درق من الشعب تيسميس دونك دوكو سي الديبون كاين جو ريست كويرون ناخذ كوم كوا طو طار يسرا يجكتي بون ثاني يروح يموت فلاس يعفور بها على كل حال مانتنون ندور ندافو راويس مي دو لوتر كوتي بور راسيوري ساكيني دوكيد الريجيم en fait il y a ce qui se fait à l'ombre il y a aussi la communication نزري غير مش تعرف هضرنا لي جورنون تعرف هضرنا في الفيلم تخليط نقايد صالح لي جورنون الوطن كوم سي en fait il y a deux peuples un peuple يقارس طروميت un peuple نام يقارس تعرف نزري غير ما حسبنا نغاهات ذي الدرويشات مي peu importe نكيني يا رايي ونكيني La justice à Guinée, je ne la reconnais pas comme étant une justice. C'est une justice aux ordres. C'est une justice, il a le téléphone. Ça resterait toujours une justice aux ordres. Ce n'est pas une justice crédible. Maintenant, est-ce que à mon avis, de par les témoignages des gens, c'est un secret de polichinelle. C'est des gens corrompus et maintenant, voilà. Mais est-ce qu'il y a un règlement de compte, Fatah Ahmed Qardi, une lutte clanique? S'il y a un règlement de compte, يعني si الجهة أراد قارن يعني إلا قنا نخلد لا ميموار نلقايد صالح سي الجهة النظام on est en train d'attaquer sa famille ses enfants en particulier يعني pourquoi cette contradiction dans le Et parce que la communication, à mon avis, c'est pas un règlement de compte. Je pense que ça fait partie du plan initial. Vu le plan initial, il y avait à faire une épuration des gens, des fusibles, ils ont été toujours des fusibles. Comme toute contre-révolution, déjà dans d'autres pays. Donc ils ont utilisé les fusibles guinéens de l'intérieur. Maintenant, ولكن أفتح وينك ديس لنا كاكي يعني نروح لالجيريان لومبدا يعني أقدني وكاوي كذاكي يعني لقيت صلاح سيتي لوي لونفور لأنه قاعد يدينا نتساني كاع يعني سي لوي كي نومي تبون على بريزيدونس il s'est entouré de tous ces hommes يعني الحق دينينا كاكينيا معنا كيني سك الاول سكتي زواري الكل ناخذكم كوا ناخذي المغارب يازيك dans des émissions y compris dans une émission يذاك ناخذ comme quoi العبد اراد هذا الرن الواجهه هذه هضر الشعب هذه ترقم الشعب ما تشفي يقارن هذا الزواف الشرذمه نعم وين هذه قبل الكتاب هذه قبل يونا هذه اللي صح يجهد يسعى البوفوار نتيك طفن كلش هذه قبل هذه اللي وينا راه يتسبي الشعب وين راه يتقابل دي مليون دو بيرسون اللي يتفغنير كليا سنيقار شرذمه سنيقار زواف سنيقار لامان د ليترونجير كل ذا الكتاب وين يجهدنا هذه قيمه لومبر ما تشفهم وين توفيق بوندون دي زاني ونسعى ميم با لا فوتو ينس. C'est-à-dire, oui, qui tournaient le plan irkulé, ils étaient pas au devant de la scène. Donc, à mon avis, je pense que tout ça faisait partie du plan. À un moment donné, je crois maintenant, une partie. Maintenant, ils l'équipe ils ont fait le rainat البلونسن دواقي maintenant ثاقيني تعرف تهدر التخليد ديال كل سي لا كومونيكاسيون باسكو نتني ils nous ont toujours vu comme ça comme des catégories لا نويكاد النوفمبريه الباديسيه لا نويكاد قارناسن الفرانكو بربريست خلقنا دي كاتيجوري كل maintenant اسكو تيزت لانت لي كاتيجوري جو بونس با je pense pas les catégories. Je pense que l'Algérien, enfin, dans la grande majorité des Algériens, c'est des gens où
ما تشفيض ميم اسم من القايد صالح يفقد ذي لي مارش صافي ميثور لانت لي مارش تصل غشيد يقارن قايد صالح ديجاج يشينا نروح تروحوا لي الجيريان وثم من نرى. Et beaucoup d'Algériens, ils ne sont pas rentrés dans ce jeu-là, زعما soutenir Gaïd Saleh Nadesho. اسمي دوارين دي télévisions ويقدر يحضرون اسمي كتوامضل il y avait à peine 1000 ou 1500 personnes et on était un peu partout de l'Algérie, on a des millions de personnes يركلي. Donc voilà, l'ISNI en fait خلقن d'une réalité virtuelle ثورة من نتنظر كيني خدم لي بلون على réalité virtuelle. نعم قيمي كي نفتح ثلاث دغال غرغور تري رابيدمون سي نور الدين يعني مدنس الاناليز نفتح تيتوش اون سو دوموند من بعد كومون لي شوز فون ايفولوي ام كيزما الحال انولي يعني الحاله نتمرثنا غادي السمانه ثقيله دي تسن غادي الشهور قد تسن سي الجهه الحراك غادي يغال باسكو راه تولي باللي يعني ويبوضرا الفغينس وين يدي فاغ فلاس يعني لو 22 فيفريي 2019 سي الجهه النظام راه تولي يعني ان ريجيم كي توجور اون بلاس كي ريفوني اون فورس et qui donne l'impression باللي تهضرت كشني تناض باللي سي تال لور كي دون لامبرسيون باللي ثاني الا وفدل الا الفنين تمورث الجزائر تجديد لا نوفيل الجيري الور كو يوكلي تيكركس اندرت الحل الحاله اندرت الحاله البوفوار il veut se maintenir اكنيك لازكني يبغى يلي ثوره تكيتسمن زوث يعني pour deux raisons. C'est les mêmes hommes. C'est les mêmes hommes. Oui, il y a le pouvoir, donc ils veulent continuer. Surtout, c'est le même système. Le pouvoir, il est incapable d'innover. Voilà, dans les années 90, يخدم الحوايج تجديدين لو بوفوار الا الشيطاني قلنا فوق الرئيس ils ont innové ils ont pu passer une année نغان الزلان الصرغان هذمان وكني قيمن يطفي البوفوار نسن باسكو الا يقوى ثورة ça a changé ثورة البوفوار باش تسبينا باللي il est faible il est fébrile il est affaibli il est fragile il est vulnérable امر يقوى ورجال راه الحبس قشيش مو 20 سنه سداونا 20 سنه تكتب الحاجه في الفيسبوك لعب ديك الساعه 5000 4000 يظفرن الفيسبوك ربما تيقرا الحبس ولكن مرة سي دي بروف كي لي فابل تري بيان معليش سي نور دين ادن سلكن ادو غالا غرورك ادن سلكن سي فتح تيتوش فتح يعني سي شو دينا سي نور دين وساطي ناقد يعني ريجيم il est fragile il est incapable d'innover est-ce qu'il est dans cet état فتح تيتوش لو ريجيم ولكن سي الجهه نظن راه نتوالي il est en train de ريت كميل ذوك فريديك جرد انت. C'est normal, le régime, je suis d'accord avec lui, le régime il va dire d'ailleurs, je pense que c'était la seule mission qu'il a eue depuis 62. C'est pour ça qu'il n'a pas réussi à développer le pays. C'est pour ça que c'est des dictatures, c'est des régimes autoritaires, mais c'est développer le pays pour se maintenir. C'est une stratégie à long terme, comme quoi, mais les opposants à la prison, mais développer le pays ou que D'ailleurs, c'était un peu la politique du régime au départ. Mais c'est normal, c'est le plan Insel. Oui, je suis d'accord avec lui que le régime n'a plus de cartouches en fait. Il n'a plus de cartouches. Parce que au niveau du renouvellement du personnel politique, il a du mal. Il a ويقدر occuper la fonction tribunicienne ويقدر لنا des députés qui sont crédibles شويه des ministres qui sont crédibles شويه essayer de recruter وريو فيها la pression populaire surtout ما كاين لي مارش يركلي ما تفهم خير لا كي يتي طونتي غنظروا حالير كلي la pression populaire تغالر تفير تسوكاد نظروا حنا قيمنا بالريجيم دونك la pression populaire créer d'une sorte de mur qui isole le régime et qui l'empêche de recruter des
وكذا غادي يستخدم كوميونيتي اون كليونتيل من زمادين اون كليونتيل غادي يستخدم كوميونيتي بوت يسد يربح شويه من الشعب. دونك là-dessus oui il pêche. Alors comment il essaye de se maintenir avec des manigances un petit gars guiné d'un côté يديوري بلي انا يخدم il combat la corruption mais نضرب لي سيكلانيك باسكو خاطر si la première chose, s'il y avait une bonne foi, il y avait une bonne volonté, la première des choses, c'est d'ouvrir l'espace médiatique, ouvrir à l'opposition le champ médiatique, ouvrir le champ politique. Si les opposants qui n'ont jamais été dans le régime, qui étaient dans la rupture, il y a des seuls. les initiatives يتوار الحبس les jeunes, يتوار الحبس les activistes, les journalistes ils essayent de leur d'ailleurs Khaled Dararni ils essayent de l'utiliser comme un exemple. قال مقلة شراون يضرون ميلات غالماموكين ميلات vous osez défier le régime ما كنتش كشمر الحبس et vous allez voir et tout. Donc il essaye de tout faire. Maintenant nous qui devons en fait nous organiser, qui devons revenir sur la scène pour faire pas rentrer dans l'agenda Inès. نعم وكذا سقسيان قالوا فتح يتقارن ومازال لا تصل الوقت. سي سيت كيستيون لا ديرنيير كيستيون سي بور فو دو ادفو دوسيك سي نور الدين يعني امك ذا شو الا قاتلي لا رياكسيون نا فاس سات رياليتي يعني راه توالي باللي ولاش ذا شو كفدلن لو ريجيم اللي توجور دون سا لوجيك ولا نطاس دوبسيرفاتور هادي قارن لو كان نكمل ذاك فري ذاكي يزما الحال نروح يعني اون امباس qui peut coûter très très cher pour notre pays يعني ثمورة الجزائر. سي نور الدين ذلك يوغا با دامباس مقلا نصر تكتب ثكينيه un seul héros, le peuple. Il fait l'étude, le mouvement populaire de 11 décembre 1960. Il n'y aura pas d'impasse, bien au contraire. Les mêmes causes produisent les mêmes effets. ونزميرانا ان نطفي السيستم ونبدل هي اكذول ستلويث بيان سور سذوكلا بيان سور مي الا قد يكمل خاطرش دوا كذا بريد اراد يسوفغ عن ثمورت وقول الحرص وقول لك كريزه كي قيت لا تفكايون المثل داني كيث نهضرت في زقلي في خالد النزار نهضرت في فياض والجميع ويقاد ايدي قارن دولة مدنية ماشي عسكرية الشعارة كينية ورث بغينا ويكيني فغان للسيستم جميع ويقاد ايدي قارن دولة مدنية ماشي عسكرية اتاك فغان افدل فغان لصلاحي تمورت جوست 30 سكوند انا صراغما زقلي ثنيد سي une lutte clanique je veux préciser c'est pas une lutte clanique dans le sens يتنفهم يوني فغادي يرسواد non c'est une reconfiguration les clans qui sont au pouvoir. Il y a eu Thomas Serre. La dernière thèse de doctorat en sciences politiques, le système politique algérien, c'est Thomas Serre et Tchadman. Là, il y a deux concepts. Le cartel, c'est un ensemble de clans. Wisnin, le deuxième concept, c'est l'équilibre provisoire. Le système le 26 mars 2019 le studio il va y avoir une décantation le système il faut continuer la pression le pouvoir il va être obligé de céder à dire awal et وغدوث فتحتي توش تري رابيد موغن اولا قالوا سي دو دير بلي ابري maintenant presque 2 ans de manifestation 2 ans نكون نتريزيستي الى الريجيم غينيير كلي je pense يبغض الاواني وكنا consolider l'Union et Guinée, consolider la paix et Guinée, ce qu'on appelle Silmia, c'est-à-dire il a un compromis vers tous les forces sans exclusion et
c'est à partir de ce moment-là نزمر برد نهضر في l'organisation نهضر في la tête نهضر في une direction de la révolution يركلي وكنا نسعو des actions coordonnées organisées نسعو notre propre agenda et وكنا on va vraiment faire pression sur le régime à l'intérieur et à l'extérieur et je pense qu'il est très sérieux très sérieusement urgent d'aborder les questions à Guinée-Toura. Sinon, en fait, le régime va profiter et il va essayer, il va gagner du temps pour se réorganiser. Donc, nous connaissons, à mon avis, il est très urgent d'aborder ces questions d'une manière sérieuse et d'avancer dessus. Et je pense qu'il y a déjà des initiatives dans ce sens-là. J'espère que cette fois-ci, elles vont aller jusqu'au bout. فوالا صحيح تفات حاجمه يعطيك الصحه ثمرتك ميدكش مضي كي نغذي ثدويل تبوساكات شكرا بروفيسور نور الدين اوسط لا قداش دي السرثيث بروفيسور يونيفرسيتي يعطيك الصحه سي نور الدين ثمرتك مثل ذا كيدنا اشكرا مصطفى معزوزي ذا نغمه سيكنا كيدنا عندي ثدويل تاكي مسنا بلا اسماعيل تمستان افوكات ميليتون دي دروا دلوم يعطيكم الصحه كونوي عند مثلا تمني غامون الخير لهنا السلام عليكم ورحمه الله ثمرتنوي